تطعوا ممتو يترفوني تعوا غير له توسخون حنطيلون كوسخولو ندي حجي كاب كال سب زحردو غن اسخ حريتكا ملسا تخونك ولا تارسنا عقد تقملا كستايد تقبر تقولهم انا كما خركا انتي تاريخ خاب تقول فواس دي تغير راسخا مالسنا عقد تتقملا يلي اذا راسخا سايربحن انديو تناي بعراي تحشست اقطم ميخا بره انت هون انا قم نغير يدعلك هذا اللغو انا ونقوم نغير يزاربك هذا اللغو بزعبا نابرايناتكا نعاخا اي ملكتك كانيو زغبرو ناي وراي بعلي اللغو ودينا لنا سلام حبنا تقولهم سلام حبنا سمع عنده تركم قروت فينا انت هي مين ده تبع حلقه تعرف يكون قروتنا اتا خمسنات كا قروتنا يترفن ناي اسمع نسبيتي تقوطيوا نودي تقوطيوا اتا نابراي دي تقولن انت ملكتكم دي داي انت ملكتكم بلدح انا كم تنقرو بيتي تطقمكو خان مسيلني كم زعنا اخاكم كاكن دحراجي تم زي بنتالني انت تقولوا مسام بيت خلا انت مهرف تم تتخلا دا سلام مرخبناكم كنغرك انا برهبها حج غزي حصيرن له صباح نغوغن كتريني اخا انت يخون كتريني اخا جلا كنت غزي قوم نيبل كانت بره كنت غزي قوم نيبل كا ما هو الكازيا فخرازيا عمت الله جن لو طيران